Sindh Sorath اسان هون. ٻئي آهيون راڄ راڻيون، ٻئي آهيون راڄ راڻيون، ٻئي آهيون راڄ راڻيون. نعرو هوا جون نياڻيون، نعرو هوا جون نياڻيون، او بي زبان نماڻيون، او بي زبان نماڻيون. هر ڪو ٿو ڄاڻي دردن ڀريون ڪهاڻيون، هر ڪو ٿو ڄاڻي دردن ڀريون ڪهاڻيون. راڄ راڻيون، راڄ راڻيون، راڄ راڻيون، راڄ راڻيون. مان توسان گڏ آهيان نه، تنهنجو هڪڙو پير به ٻاهر ڪونه ويندو. ڀيڻ مون کي خوف ٿو ٿئي. ادا وارا ميڙ ڪري آيا آهن سانئڻ سورٺ کان. ڀيڻ سنڌو ڪنڌ نه ڪڍائيندي. مون کي انهن جي حوالي ڪندا. هي محبتون، رشتا، ناتا پنهنجي جاء تي، پر وقت اسان کي اهڙي چوراهي تي گڏ ڪيو آهي، جتي عزت ۽ اصولن جا فيصلا ٿيندا آهن. ۽ اسان کي توهان مان اميد آهي ته توهان اسان کي خالي هٿي ڪونه موڪليندا. مورا سام آهي سنڌوء جي، هجر اسود جو قسم، سوين سر وڍجي سگهن ٿا. برابر جي تاريخ تي داغ نه لڳائيندس. اڄ کان پوء منهنجي حدن ۾ توهان جي ڪنهن به ماڻهو قدم رکيو، اهو ماريو ويندو. اهو سورٺ جو سک ناهي. اوهان پنهنجو فيصلو واپس وٺو، نه ته بربادي ٿي ويندي. ڪيتري به بربادي ٿي وڃي، ڳوٺ خالي ٿي وڃن، پر سام ڪونه ڏيندس. راڄ راڻيون، راڄ راڻيون. راڄ راڻيون، راڄ راڻيون. مورا، اچ ته اڄ ٻئي پنهنجي بدنصيبي جي پاڇولن سان ڳالهيون ڪيون. ماڻڪ، هي گهوٽ ۽ ڪنوار جو ڪهڙو سوڻ آهي؟ ان جو نالو ته رک. ڇا مان نانء رکان؟ هي بي نور محبت جو ڪو مئل گل آهي، جنهن جي پتين ۾ سرهاڻ نه رهي آ. ڇا ٿيندو ماڻڪ؟ ڇا اسان سڄي زندگي ائين اڪيلا رهنداسين؟ مايوس، بيوس، خاموش؟ مورا، منهنجي دل کي اڌما ٿا اچن ته ڪٿي جبار وارا بابا سان نه وڙهن. نه ماڻڪ، سانئڻ سورٺ ائين ڪڏهن به ڪرڻ نه ڏيندي. دشمني جي ڪا ذات، ڪو نانء ناهي هوندو. غيرت جي جولان ۾ هو ڪجهه ڪري نه ويهن. هيء ڪهڙن انسانن جي دنيا آهي؟ پکين ۽ جانورن جا به سهڻا اصول آهن. اسان ته ماڻهو آهيون. زندگي کي هاڻي ڪا به ميار نه ڏي. تون هاڻي وڌيڪ پهه نه پچاء. جيڪو لکيو هوندو نه، سو ئي ٿيندو. مينڌرا، ڇا مان ڇا ٿي ويو؟ ادي سنڌو پنهنجي وس کان ٻاهر آهي. ڇڏي ڏيس ته هو پنهنجي اندر جو غبار گهٽ ڪري. دل واري سهيليء جو ڌڪ لڳو اٿس. آخر ٿيو ڇا هيو؟ مون کي ته حيرت پئي ٿئي ته سانئڻ سورٺ اها زبان استعمال ڪيئن ڪئي، جنهن ۾ زهر ڀريل هيو. ان ڪري هي مسئلو ٿيو آهي. ائين به ته ٿي سگهي پيو نه ته ٻئي سهيليون ڳوٺ جي بزرگن وڏن کي ويهاري وچ ۾ فيصلو ڪن ها. مينڌرا، اها محبت دشمنيء ۾ ڪڏهن به نه بدلجي ها. ها صاحبه، مون اها ڳالهه سوچي هئي، پر سورٺ جي زبان ۾ مون اها لچڪ نه ڏٺي. هوء خوددار عورت وارا لفظ ڳالهائڻ لڳي. هاڻي ڇا ٿيندو؟ تباهي، فساد، گهوڙا گهوڙا، ماڻهو نه مرن. مان ائين ڪرڻ نه ڏيندس. ڪوشش ڪندس ته اهو ٺاهه اتي ٿي وڃي. ها مينڌرا، ڪجهه ڪر، نه ته اها آنڌاري هر گهر ۾ ڪاهي پوندي، وڏو نقصان ٿيندو. مان هالار سان صلاح ڪيان، متان ڪو حل نڪري پوي، پر ڳالهه ڳري ٿي لڳي. ڏس پاولي، مان ڪيڏو نه خوش نصيب آهيان جو تنهنجي منهنجي شادي ٿي وئي. الا توکان وڌيڪ ته مون کي خوشي ٿي آهي جو توسان منهنجي شادي ٿي. هاڻي منهنجي گهر جي ڪم ڪار کان جان ئي ڇٽي پئي. گهر جي ڪمن مان جان ڇٽي؟ ڇا مطلب آهي تنهنجو دڳ تي؟ چريا آهستي آهستي سڄي خبر پئجي ويندئي. تڪڙ ڇو ٿو ڪرين؟ مون کي ڪجهه سمجهه ۾ ڪونه ٿو اچي، جلدي ٻڌاء دڳ تي. پينگلا مبارڪون ٿي ابا مبارڪون. نيٺ گهوٽ ٿي ويو. گهوٽ ته ٿيس پر هتي ڪم ڏکيو ٿو لڳي سريلا. ڇا مطلب آ تنهنجو ڊينگلا؟ کليو ٻڌاء نه ابا. سريلا تون ڪونه سمجهندين. ڊينگلو سڀ ڪجهه سمجهي ٿو. ڪيئن ڊينگلا سمجهين ٿو نه؟ ها ٿورو ٿورو سمجهه ۾ اچي ٿو دڳ تي. ٺيڪ آ ٺيڪ آ ڊينگلا ٺيڪ آ. ڀلي نه ٻڌاء ڊينگلا. هاڻي هل تون اچ ته پاڻ هلون. هليا. سائڻ، هي ڇا ٿي ويو؟ ڪهڙي کينوڻ ڪري، جو ٻئي ڳوٺ ساڙي وئي؟ دائي مون کي افسوس نه ٿيندو. جڏهن سج کي ٻه پاڇولا آهن ته اسان ڪير آهيون؟ سائڻ سڌوء کي ائين ڪرڻ نه پيو جهڳائي. بس ايترو چوندس ته دشمن کلائي ڇڏيئين. مون کي ڪنهن جي به پرواهه ناهي دائي امان. ته دعا ڪر دائي امان. جيڪا منهنجي دل ۾ چڻگ دکي آهي، اهو شعلو بڻجي سنڌوء جي مٿان پوي. سائڻ، ڪڏهن ته توهان جي زبان مان دعائون نڪرنديون هيون. اڄ هي ڪهڙي گهڙي اچي وئي آهي جو بددعائون پيون نڪرن. دائي امان، ڇا سام ائين هوندي آهي ته جاني جدا ٿي وڃن؟ وڇوڙا، نفرتون ۽ دشمنيون جنم وٺن. ها سائڻ، جي سنڌ ۾ سام نه هجي ته ڌرتيء تي نياڻيون ڄمڻ ڇڏي ڏين. اهو وڃي پڇو بڪار جي ڌرتيء کان، جتي سام مٿان سوين سسيون وڍجي ويون. هاڻي ائين نه ٿيندو. شمشيرآباد وارن جا عضوا ٽٽندا. اهو اسان سڀ قسم کڻي آيا آهيون. او سائڻ، اها غلطي نه ڪيو، ويرن کي وٿي ملي ويندي. ويرن جا به سر ڪپينداسين دائي امان. توهان ڪهڙو خون جو فيصلو ڪندؤ؟ مون کي به ته ٻڌايو وڃو نه. ادا اهو ئي ته انهن جي آڪڙ لاهڻي آ. هڪ ڌڪ سان ٻه شڪار ڪرڻا آهن. مرندو صالح. هاشم ڪنهن به صورت ۾ مرندو. جيڪڏهن ائين نه ٿيندو نه بابا ته اسان ڳوٺ ۾ نڪ کڻي هلڻ جهڙا نه رهنداسين. راڄ راڻيون راڄ راڻيون. راڄ راڻيون راڄ راڻيون. ادا سائين وڏيرن کان هي هاڃو زندگي ڀر نه وسرندو. 18 تاريخ تي شمن ۽ صادق جو فيصلو رکيل آهي. ادا سائين ان فيصلي ۾ توهان نه هلجو. ها ادا سائين اسان تي اهو فيصلو ڇڏي ڏيو. توهان ڪهڙو خون جو فيصلو ڪندؤ؟ مون کي به ته ٻڌايو وڃو نه. ادا اهو ئي ته انهن جي آڪڙ لاهڻي آ. هڪ ڌڪ سان ٻه شڪار ڪرڻا آهن. صادق سان به جٺ ڪرڻي آ ته سورٺ ۽ سنڌوء سان به پلاند پائڻا آهن. هاڻي ڏسان ته هن فيصلي ۾ صادق جي نياڻين کي هو ڪيئن ٿيون بچائين. بابا سائين ڇا فيصلو آ؟ جانو خون جي چٽي رکڻي آ. جو سڀني دشمنن جي چيلهه ڀڄي پئي. ان چٽيء ۾ صادق جون ننڍڙيون شمن وارن جي حوالي ڪرڻيون. ۽ اها خبر وڏيري سورٺ ۽ سنڌوء جي مٿان وڄ جيان ڪڙڪي پوندي. واهه سائين واهه، فيصلا هجن ته اهڙا. صفا بابي گوهر خان وارو فيصلو ياد ڪرائي ڇڏيو. پٽ به ته ان جا آهيون نه. هاڻي هر هڪ سان ائين ئي ڪرڻو آهي. جيڪو سالن کان دل تي بوجهه آهي، هاڻي اهو گهٽ ٿيندو. برابر ادا سائين، ڇو ته سنڌو ۽ سورٺ جي طاقت هاڻي ختم ٿي وئي آهي. تڏهن ته ادا کي چوان ٿو ته فيصلي ۾ نه هلو. سڀ ڪو منهنجي داٻي کان ڊڄندو ۽ فيصلي ڏيڻ کان انڪار به نه ڪندو. ته پوء اهو فيصلو توهان ٻئي ڀائر ڪري اچي مون کي خوشخبري ٻڌايو. هاڻي سڀ ميارون ختم. پران ٿيندو. دشمن جي داغي نه پر ان جو پيء مرندو بابا. اهو غلط ٿو ڪرين جبار. ڪري پٽ لوڙي پيء. ماسڙ، اسان جي غيرت کي گوگهو ڏنو ويو آهي، اڃا به چپ ڪري ويهون؟ مرندو صالح، هاشم ڪنهن به صورت ۾ مرندو. جيڪڏهن ائين نه ٿيندو نه بابا ته اسان ڳوٺ ۾ نڪ کڻي هلڻ جهڙا نه رهنداسين. او چريا، اسان وٽ ڪارو ڪاريء جو رواج ناهي. پنهنجي نياڻي پنهنجي شوق سان نڪري وئي آ. ڀلا هن پوڙهي ڪهڙو ڏوهه ڪيو؟ جي ڏوهي آ ته اهو ماڻڪ آ. ماسڙ، اندر جي باهه ته ٿڌي ٿيندي، ڳوٺ ۾ اکيون ته کڻي هلنداسين. جيڪا هن اندر ۾ باهه جي بٺي ٻري رهي آهي نه، اها دشمن جي رت سان ٿڌي ٿيندي. تون ڪر نصيحتون، ڪيتريون به نصيحتون ڪرين بابا، پر اهو صالح ضرور مرندو. گڏجي مارينداسين، پر قبولدار مان ٿيندس ماسات. نه هاشم، تون قبولدار نه ٿيندين، قبولدار مان ٿيندس مان، ڇو ته هن موريء سان ڀاء جو رشتو منهنجو آهي. رات ڪنهن به وقت، ڪنهن به وقت هاشم هن صالح پوڙهي کي مارينداسين. چريا ٿيا هو توهان ٻئي، مت منجهي آ توهان جي. بابا ڪجهه به هجي پر ان کي ڪڏهن به نه بخشينداسين. ڀل مان ڦاسي تي ڇو نه چڙهي وڃان. اچ ماسات، ماسڙ سان گهڻو نه ڳالهاء. جبار، جبار اهو غلط ٿا ڪيو. ٻج ٿا وجهو ڳوٺ ۾ رت وهائڻ جو. ادي سنڌو اسڪول کي تالو هڻائي ڇڏيو آهي، ڇو ته دشمني هتي ڀڙڪي اٿي آهي. اهو سڀ انهيء ڪري ٿيو آهي ته اسڪول اسان ٻنهي ڳوٺن جي وچ تي آهي. سائين، هي ڪهڙو انڌير آهي، وڙهن سان ۽ لتاڙجن ٻوڙا، اسان آخر ڪهڙو گناهه ڪيو آهي سائين؟ پٽ، اسان جي ڪرمن ۾ ڌاري رسمن جو ڏاجو مليل آهي. ڳوٺ، رستا، اسڪول سڀ ويران آهن. زمينيون غيرآباد ٿي ويون آهن. اهي آهن قبيلائي جهيڙا، جن سڀ ڪجهه برباد ڪري ڇڏيو آهي. سائين، الله ڪري اسان جا اسڪول کلن، نه ته اسان جاهل بڻجي وينداسين. ته پوء اسان ڪڏهن به نه پڙهي سگهنداسين. هنن جيان سدائين جاهل رهنداسين. چريا، پاڻ ته ٻه ٽي درجا پڙهيل آهيون ۽ مون کي اميد آهي اڳتي به ضرور پڙهنداسين. اسان نٿا مڃون انهن جي رسمن ۽ رواجن کي. دعا ڪيو ته صلح ٿي وڃي. انهي صلح ۾ ٻنهي ڳوٺن جي بهتري آهي. يار وڏو غضب ٿي ويو. ڪهڙو غضب ٿي ويو اسد؟ ها ڳالهه ته ڪر ڇا ٿيو آ؟ سارا ڀاء وڏيري سنڌو ۽ سورٺ ۾ وڏو جهيڙو ٿي ويو آهي. يار اهو ته سڀ ڪجهه غلط ٿيو آهي. مون کي ته هاڻي ٻيو الڪو ٿي پيو آ. ڪهڙو ادا؟ مان سمجهيس سانورا سمجهي ويس. پڪ سان وڏيري سنڌوء ڇوڪري موران سام جهلي هوندي اتان ئي جهيڙو ٿيو هوندو. اها ئي ڳالهه آهي ڀائو پناهه. يار ٻنهي وڏيرن جي وچ ۾ ڪٿي ڪونڌر ۽ زبير فائدو نه وٺن پر مان ائين ڪڏهن به ٿيڻ ڪونه ڏيندس. هاڻي اسان کي اک پٽڻي پوندي ڇو ته هو وچ وار ڪندا. ۽ مان هنن جو شڪار ڪندس، هنن جو! ادي، ٻڌو آهي ته سنڌوء سام جهلي ۽ ان تان ئي فساد ٿيا. پوء شمشير آباد ۽ سترپور ۾ ته باهه ٻري وئي هوندي. وقت اچي ويو آ، جنهن جو اسان کي انتظار هيو. پاڙي پلاند ڪنداسين، ائين جيئن جهار مان باز جهرڪيون جهٽي کڻي ويندو آ. راڄ راڻيون، راڄ راڻيون. راڄ راڻيون، راڄ راڻيون. ادا! ڪيتريون نه محبتون هيون ٻنهين ڄڻين ۾. خبر ناهي ڪنهن جي نظر لڳي وئي هنن کي. ادي! ٻڌو آهي ته سنڌوء سام جهلي ۽ ان تان ئي فساد ٿيا. پوء شمشير آباد ۽ سترپور ۾ ته باهه ٻري وئي هوندي. ها ادي! ٻڌو آهي ته اچڻ وڃڻ جي دڳن تي به پابندي رکي اٿن. اسڪول بند، ڪو به ماڻهو اچي وڃي نه ٿو سگهي. سورٺ چئلينج ڏئي وئي آهي سنڌوء کي. اهو ڇا ٿي ويو ادا؟ اهو ته وڏو نقصان ٿيندو. خبر ناهي ڪيتريون حياتيون هليون وينديون. ادي مون کي سمجهه ۾ نه ٿو اچي ته ڇا ڪجي. ڳالهه ته وڏي ٿي وئي آهي ادي. ڇوڪري ۽ ڇوڪري جو سنڌوء نڪاح به وجهرائي ڇڏيو آهي. ادا مون کي ته خوف آهي. ڪٿي وڏيرو گندر خان ۽ زبير وچان فائدو نه وٺن. ائين ڪرڻ ته مان به انهن کي ڪونه ڏيندس. جيڪڏهن شيطاني راند کيڏيان ته گهٽ ڪونه ٿيندن. بس ادا اها نظر رکجان ڪٿي ڪو ناحق نه ٿي پوي. لڳي نه ٻيلي کي باهه. هاڻي سوا به سڙندا ته سڪا به زبير. ادا سائين اسان تماشو به ڏسنداسين ته پنهنجا ويڻ به. سورٺ ۽ سنڌوء جي جنگ ۾ رت اسان وهائينداسين اسان. لهي وئي نه ٻنهي وڏيرين جي آڪڙ. هلي اچي هتان پرڻائي وڃن پيون. بابل سائين ٺري اوهان به ڪونه کائيندؤ. هو هيڻيون ته به ٻيڻيون آهن. نه ڪمدار جانو، تون ڀليل آهين. جيڪو نقصان هو پاڻ ۾ ڪنديون، انهن کان وڌيڪ اسان انهن جو حشر ڪنداسين. جانو، وقت اچي ويو آ، جنهن جو اسان کي انتظار هيو. پاڙي پلاند ڪنداسين، ائين جيئن جهار مان باز جهرڪيون جهٽي کڻي ويندو آ، اهڙو پسڻ ڪنداسين. ها رئيس، پر ٿورو ڪجهه ان ڳالهه تي به غور ويچار ڪجو. متان تڪليف ئي اچي وڃيو بابا سائين. هو وڙهيل ڀلي هجن، پر توڏا توهان ڏانهن به ڦيرينديون. اڙي ڳالهه ته ٻڌ جانو، تنهنجي زبان ۾ سورٺ ۽ سنڌوء جا وڪڙ ٿا نظر اچن. اڙي نانگن کاڌا، ڪٿي تون گدڙ وارو ڪم ته نٿو ڪرين، جيڪو شڪار ڪري ڏر ۾ ڀڄي ويندو آ. ڳالهه ٻڌ، اها منڍي نه هوندئي. هن کي ڇو ٿا چئو؟ هن سان به ته هنن جٺيون ڪيون آهن نه، تڏهن ٿو ڊڄي. توهان صحيح ٿا چئو وڏا رئيس، باقي ماني ته توهان جي ٿو کاوان نه. سڄي زندگي بابا سائين اوهان جي در تي نڪ رڳڙيو اٿم. هاڻي ڪاڪڙو نه هڻ. ٻاهر وڃ واء ساء لهي آ ته ماڻهو ڇا ٿا چون ۽ ها هي هتون جون ڳالهيون ٻاهر نه ڪڍجانء. بابل سائين توهان کي منهنجي قسم تي به يقين نه ايندو. بابا بس ڪجهه نه ٿو چوان. هاڻي ڄاڙي نه هڻ هل. يا الله يا الله مان ڇا ڪيان هي ڪهڙو امتحان آهي هڪ پيء جي لاء ماڻڪ پٽ ماڻڪ هي ڇا ڪيو اٿئي ڇا ڪيو اٿئي ماڻڪ. ان کان اڳ، ان کان اڳ مون کي موت اچڻ گهرجي. گهٽ ۾ گهٽ ڳوٺ وارن جي سامهون ته نه ايندس. يا الله! موت ڏي مون کي يا الله! صالح! صالح جيڪو تون گهرين پيو نه، تنهنجو موت تنهنجي سامهون آهي، جنهن کي تون ياد پيو ڪرين. هاڻي نه جڏهن تنهنجي ان ڪميڻي پٽ کي خبر پوندي ته تنهنجي لاش تي ضرور ايندو. ۽ پوء ان سان به پلاند ڳائي وڄائي ڪنداسين. صالح! ڀر ڪلمو! جبر! اسان اڃا زنده آهيون. توهان ڇا ٿا سمجهو ته چاچي صالح کي ماري هليا ويندو؟ ڪيڏي نه اوهان جي گندي سوچ آهي. هي اسان جي دشمن جو پيء آهي شير ڀاء. هي به ته نانگ جو ابو آهي. هن پيرسن کي ماري ڳوٺ ۾ نعرا هڻي گهٽين مان ويندؤ ۽ دنيا توهان تي توڪ وجهندي. نوشهره پٽ، توهان هن کي نه روڪيو. هي مون کي ماري، هي پنهنجي اندر جي باهه کي اجهائي، مون کي ماري، مون کي ماري، مون کي ماري. ڇا ٿو ٻڌين جبار؟ هي جيئرو آهي. اڙي هي مئل آهي مئل. هڪ جيئرو لاش آهي جيڪو موت کان به بدتر زندگي گذاري رهيو آهي. پر آهي ته اسان جو دشمن نه ۽ دشمن جي دانگي ڀڳي چڱي. نه ڪر اها بڪواس. هن کي مارڻ کان اڳ پاڻ کي ماري ڇڏيو. هن ضعيف جو ڪهڙو قصور؟ شير ڀاء! شير ڀاء توهان وچ ۾ نه اچو. اسان غيرت جي اڳيان مجبور آهيون. جبار دشمنيون انهن سان پاڙينداسين جن اسان جو سڱ روڪيو آ. گڏجي پاڻ انهن سان وڙهنداسين جن سائڻ جو مان ناهي رکيو. انهن سان به نبري کائينداسين. اڃا ويل وئي ناهي شير ڀاء. پلاند ته شمشير آباد وارن سان به ٿيندو ۽ اهڙو ٿيندو جو رڙيون ڪوهن تائين وينديون. اهو ٿيندو، ضرور ٿيندو، پر چاچي صالح کي رهنڊ وجهڻ نه ڏينداسين. توهان جي جيڪڏهن اک ڦرڪي ته پوء اسان به ٺاهيون. اسان کي ماري پوء چاچي صالح کي مارجو. جبار ڀاء، همت نه هار، نه رو. اسان سڀ توسان گڏ آهيون. جبار، مان سمجهان ٿو، سمجهان ٿو مان، غيرت جو عذاب ڏاڍو ڏکيو ٿيندو آهي. صبر ڪر، سڀ ڪجهه ٿيندو، سڀ ڪجهه ٿيندو. راڄ راڻيون راڄ راڻيون. راڄ راڻيون راڄ راڻيون. توهان اسان جي ڪري پنهنجي سهيلي کي موٽايو جيڪا توهان کي پنهنجي زندگي کان به پياري آهي. اهو توهان جو اسان جي مٿان احسان آهي سانئڻ. احسان ناهي. هي منهنجي وڏن جي روايت آهي. ڪو اهڙو حل ڪڍو جو ٻنهي ڌرين ۾ ٺاهه ٿي وڃي. ڀيڻ نئين باهه ڀڙڪيل آهي، هو ڪنهن جي به نه ٻڌندو. مون کي ڊپ ٿو ٿئي ادا، ڪندر خان وارا ڪٿي وچان ڪو نئون هاڃو نه ڪن. دريا خان جيڪڏهن توهان چاهيو ٿا ته صلح ٿئي ته پوء شرط اهو آهي ته شمشير آباد مان سنڌو اسان کي ٻه سڱ چٽي ۾ ڏيندي. سنڌ سورٺ اسان هون.